خندوانه بلوچستان۔ سخی رو می‌بینیم که اومده دبی۔ چه منظر زیبایی، شترهای زیبایی که در حال تفریح‌اند۔ چون انت؟ این کارا پولدار هستن، تا داف آوان سیل نکنن، تا گوی کاریگرین پچان گرا سیل کنن۔ راستش، بانو اینجا۔ کجا روے ابلہ؟ کجا؟ سخی۔ جان۔ بعد اگه ورگشت ما در خدمت هست نفر۔ دستی در مکن، انشاءالله کائیں ہمے زوتیا۔ بیا، اے۔ اے وا نشاش کجا آورتگے؟ اشان ہمے دا دو نفر آپنی کرتن دیگه، ما آورتنش پہ مشکل۔ لباس عربی انت؟ ہاں۔ خدائی؟ ہاں۔ ٹائرک کجن؟ ٹائرک تبو برائیں سوچ کنیں، ٹائرک نہ۔ بیا، تو فتا گش کشی سوچ کنیں، براں وت ودی کنن ٹائرک، براں۔ خندوانه بلوچستان۔ پخش باقی تصاویر ساحل به صلاح نیست۔ فرق نداری، تو عاشق۔ به به، عجب لباسایی۔ ادار چی دیست نی۔ بیچاره۔ گنی پولا آتگے۔ تا گوشتے من اشا ودی کنین، عربی بلد اوں، تنگت ودی نہ کرتے۔ بابا گوشتن عربی بلد اوں، ردیابی بلد نہ اوں۔ میگه گفتم عربی بلدم، ردیابی که بلد نیستم۔ آفرین کاکا۔ میگه آفرین عمو۔ پچی اوشتاتے کاکا؟ بابا نی بنزین ہلاس بوتا، مرتم من شہ گشنا۔ نی آخرین غذا ہما دریا جلبک بوتا، نی دپ تنگا ہما شوری تاما دنت۔ ہرچی ہما گندین تا زورے۔ کاکا جان، نی دپم بودن شہ گشنا۔ ہاں۔ میگه عمو جان، دهن منم از گشنگی بو میده۔ پیشکان پیتزا دیان۔ میگه اینجا عربا به گربه‌هاشون پیتزا میدن۔ برا، برا، سری۔ راستی۔ بیا۔ سیکا وتا لو نہ دے گا، تی ناما سوچ کرتن گو نی نام ڈیٹ۔ خندوانه بلوچستان۔ چه غلط کرتون گوئے گٹش کن سخی آتون کشتن مار شہ گشنا۔ بیا آنا بہشت تا بے پولے حال نہ دے۔ دبئی بیا عام بے پولے تی ہمراہ ہم سخی۔ اے روچگر۔ اے روزگار۔ السلام علیکم ورحمت اللہ۔ دستشویی۔ دستشویی۔ ولی عربی خوبی ایش کہ اشتاتکام تو۔ ہما انت بچہ ودی۔ تبرین سخی ءَ گوشی یک مشتلغ شیشگی۔ مثلاً ندیدش۔ یا لیلا۔ به به۔ ستارہ شپانی۔ سخی، سخی۔ چی؟ چی بوتا؟ گسو، چی بوتا؟ چی بوتا؟ خندوانه بلوچستان۔ چی بوتا؟ گسو تک۔ مہدی ءَ دیستو۔ کفشا رو۔ واللہ ماتی۔ بیا باور نہ کنے، بیا سیل کن۔ آئی، گندے۔ الا شی گنی پولا دلش خوال کن۔ تمام برین۔ کجا، کجا؟ تا گندی بابا جی۔ بابا من برین گرینے۔ ویل کئی با پیش یک نقشہ کشن۔ یک نقشہ جوانیں با ریچم بڈ کنم برانی۔ بس برون، کرا، کرا، برون، کرا، کرا، کرا۔ تی آواز بید مگندی۔ وتی دپ بوزا بندا وت۔ استتار کردن۔ اگه تا اینجای ویدیو حال کردی با این ویدیو، حتما چنل رو ساب کن۔ خندوانه بلوچستان۔ گرفتم بیچاره رو۔ به به، چه منظره‌ای! چه موسیقی قشنگی۔ نی پولا ندے۔ حاج بابا توی؟ بابا بذار من بگم اسمم نقیه، بعد بگو پول۔ غلط مکن، من وقت حدیث نداشته، داشته اشغال کرده. بابا هتل چی، کشک چی؟ بابا من اونجا دارم کار می‌کنم. بابا به خدا من با یه دختری اونجا شریک بودم، او سر خود منم کلاه گذاشت. دروغ جنه، نی پولانا بعداً اون ده. به جون حاج بابا دختره سرمو کلاه گذاشت. دروغ جنه. به جون حاج سخی. میگه دختره سرمو کلاه گذاشت. دروغ بردی. کجا؟ سخی کجا؟ بگیرش. سخی. چند ماه بعد. بابا یکم محکم‌تر بکش. ها، چی میگی؟ یکم محکم‌تر بکش. داداش اینو بیشتر تمیز کنم رنگش میره، سوراخ شد داداش. بعد این پول منو بده، نه این چراغ هم داشت سبز شد. پول بده. لاشی پول میندازی. ارزانتر حساب کئے گل روزانہ، ما مشتری بیان۔ ما کئے کاران، تازہ کارا شروع کرتن، ما زحمت کشان۔ خیر، گڑا من کئے را دیم دے مہدی اتیا۔ مهدی رو ببینید. خندوانه بلوچستان. خدا حافظ. تیپا کلا فرق کرد. 80 سال دیگه ہمے رنگ کار کنے و شما بے حساب۔ انو پچی نشتگے، آ سمت چرا آخر میں زنجیر۔ بدو، سری۔ او دختره رو دید. خندوانه بلوچستان. مرسی که تا اینجای ویدیو همراه ما بودی. اگه از این سبک ویدیو خوشت میاد، پس حتما چنل رو ساب کن. تا یه ویدیو دیگه، بدرود. خندوانه بلوچستان.